الأحباب مثل اسماء زفلاون مرحبا سون نظرات مرحبا تسنات مرحبا سون أث ديانت بوساقي ساقي ذا السفت كثر مثلا تنديت السفت يا السفت نسوي عندك تمثالين نعطي ديالني قدران دي الدور تقعدن نعطي اسمنا يقعدن ناوي خرا إما غنسن خرا مسناونا تفكن تامغ نسن في مسناكي القرايه نسن في ديالني قدران دي الدور تقي قعدن بلاك تدين تم قران تقدران دي سمناكي ذوال نحمد ويحيى نكون نبوتيد سمناكي نبوت كرا إمارسون النماز ما كرا حرش بواليس يعني تسرتي تاين يعني تادم ساني عنان المصالحه الوطنيه بس كنسي هذا تمثال تاكي تمثال جايت مثلا كرات نهضر فلسن سيوتي وتنوي امكن ناي مغنى السند وهضرنا تمغنى كان تمغنى السند في ولا جينا في الانترفونسيون كان مس احمد يحيى سوتي يعني انت يهضر يا راده وال لوبوزيسيون كي يدسقسان يعني خاطر نسام كدنا اسف ديما نزلت لي ديبوتي في كاد اهين نسنا البروغرام نسهم بعد هضرن دكا كرا لي ديبوتي سوا وقال يدي قربنا رودافونا وقال إقلان دي المعارضة هذه كفرنا أتمقلان ونيف كان أنا كرا سقسايون كان تمغنين سنة في البروغرام كي وقيك جاني يا والد أحمد يحيى باش أديار في سقساينا كي ديك تمغنين سنة في غفلانا كي تشوفوا أنا كان عندنا لي ديبوتي كي عندنا غالا أروا ولا كي إيدينا والحمد الفرحة قناة مثلا دواهي بوساكي لوك مثلا ما حرز بوش وكذا ما غناز الساتيث ذا سلماذ عن السداويث إقلان كودي سيف جايثة أسيم حرز زوفلاك السلام عليكم. زوفلاك سليم زولدام قران الإكليتوري المغاربية زولدام قران ليزانفيتين داكلا كيفينا سلمت ما بعرض تاع ثاني كسالي. تلميتي كيك مثلا ما حرز بوش كشيني مثل هذوك الناس تم زورو ثالث دوغا الانترفونسيون كين نحمدو يحيى فات فرقا كرا في حريشن هذا مزوت هذا هضره عندنا فين ان روسرتي يعني يهضر في تمثال تاكي توقف ووال فلاس هذا نطاس لي ريزو سوسيو بونطاس لي بارتي كرا بواليس داخل اليوتيوب لي فيديو هذا في دوغا عطاسي دينا يعني اختار نحمدو يحيى تختارنا كان كاكي الوقت كي ذا مشو محمدو يحيى يمكن تقارن كرا دوشن مزما دينيغا ولاكي دي اين عنان تساسيت موثنا اول تم زوري فادي فرق كار يكفر نجت ماكل اينك ان الى اون بوزيسيون سيفيليزي هي نوتر بوزيسيون راديكال ام كتور داك الشيء سي اولكي يعني جديد بلد كونير سيسار غونا بوزيسيون سيفيليزي لو بوزيسيون راديكال اونكور اون دوزيام فوا سليم تلمير تمقرات مع بعض تزويل تانينيش Nitide l'introduction d'Aglak, Ahmed Yahya, il est fidèle à lui-même, il est très connu par rapport à la mise en place des nouveaux concepts. Le premier discours, il présentait le plan du travail d'Aglak. Si tu te rappelles, Salim, il a utilisé la démocratie sereine et la démocratie calme. Il se faisait une dichotomie en l'opposition. Il a parlé d'une opposition radicale et d'une opposition soi-disant pacifique et civilisée. Je pense, à mon avis, Salim, qu'il faut prendre en considération la conjoncture politique qui a le pouvoir. Le pouvoir algérien est en train de passer dans une conjoncture politique très difficile, très dangereuse. Donc, il est dans une impasse politique et économique. Donc, il faut trouver un autre discours qui n'a rien à voir avec les discours anciens. Donc, Ahmed Yahya, il essaie d'utiliser des nouveaux concepts, des nouvelles formes d'analyse. Et je pense que ces formes d'analyse et ces concepts n'ont rien à voir avec la réalité intaïch. Il y a une opposition peut-être organique, c'est-à-dire une opposition guidée déjà avec des pléthas en particulier certains partis politiques, mais il n'y a pas une opposition radicale, une opposition civilisée. Au contraire, l'opposition algérienne, peut-être elle est dans l'incapacité de mobiliser, peut-être elle est dans l'incapacité oui, mais مثلا بوساني اللي كان قام هذاك باغ اكزومبل شنو هذا الدراز هذا شو اللي كفر ناقي سيفيليزي اللي كفر ناقي راديكال نواتن يعني باغ اكزومبل بس هذا بابا كرا اللي كفر سي دي زيكزومبل. Non, personnellement, je suis contre déjà la dichotomie aïnéa. Ça n'existe pas. C'est une façon pour distinguer ceux qui sont contre lui, ceux qui sont pour soi-disant certaines idées. Par exemple, ces derniers temps, le MSP, une partie du MSP, elle a soutenu Ahmed Yahya, une deuxième partie, elle n'a pas soutenu. Donc, mais qui n'est à la base, je suis contre cette dichotomie, c'est-à-dire la séparation qui c'est une séparation qui n'a rien à voir. C'est-à-dire des fondements théoriques et philosophiques. Par contre, depuis longtemps, il y a une opposition
radicale, c'est vrai, il y a une opposition organique, c'est-à-dire une opposition radicale très connue qui est pour le rejet du pouvoir, qui est pour le rejet des politiques adoptées par le pouvoir, qui est pour le rejet de toutes les formes adoptées par le pouvoir en considérant que le pouvoir est derrière, bien sûr, la destruction massive de l'économie nationale et de la politique algérienne. Et il y a une opposition organique, c'est-à-dire qu'il y a une opposition et qu'il est de temps en temps à part le pouvoir, à part en dehors du pouvoir. Je peux vous citer plusieurs exemples. En tout cas, l'exemple le plus apparent, c'est le MSP. Auparavant, il faisait partie de l'alliance présidentielle. Aujourd'hui, il est en dehors du pouvoir, mais il y a une partie, en tout cas, du MSP qui a salué un peu les propositions de Yahya ces derniers temps. C'est pour te dire en termes simples, cette dichotomie, c'est une dichotomie qui n'existe pas. Toute l'opposition algérienne, c'est une opposition peut-être historiquement parlant, comme je viens de le dire, elle n'a pas un projet, sauf un parti politique qui est très connu, qui représentait auparavant une opposition, mais le reste, pour le moment, c'est une opposition peut-être affaiblie, fragilisée, qui n'arrive pas à mettre en place un rapport de force. Mais il n'y a pas une opposition civilisée, une opposition radicale. Une opposition organique. لا فاصم كي يهضر اول يدي اختار كي باش يهضر في لوبوزيسيون كاع تسيتي وانا ستان طون اغريسيف اسكو هضر سون بانيك نا ستون اتاك كونتر لوبوزيسيون كي خاطر ولا تنستموناس نا الكونترير ام يعني هضر يسوهمك ديجا ولا كي لا فاصون ام كي يهضر واحد يحيى. Oui, merci beaucoup pour la question à Salim. Je trouve que ta question elle est pertinente parce que ça explique un petit peu. D'abord, du 1, la différence qu'il y a entre le premier discours et le deuxième discours. Le premier discours, lorsqu'il l'a tenu en présentant, en exposant un peu le plan du travail de Grèce, il a tenu un discours un petit peu démagogique, un discours de calme, un discours c'est-à-dire d'apaisement, c'est-à-dire il n'est pas rentré dans la confrontation. Par contre, le dernier discours, la réponse de Grèce aux députés, elle était très très agressive. Pourquoi? Parce que nous avons les débats, de la PN, c'est que certains députés, bien sûr, ont critiqué le pouvoir c'est-à-dire en disant qu'il est le seul responsable, bien sûr, de la situation économique et politique qui s'agit d'ailleurs. Donc, il n'a pas trouvé autre chose que d'utiliser l'agressivité. De deux, je pense qu'il est en manque d'arguments. Aujourd'hui, il manque d'arguments. Pourquoi? Parce qu'il ne peut pas justifier, c'est-à-dire la situation économique et politique, du moment que cette situation, c'est-à-dire il l'a appelé de Jahim, il l'a appelé de l'enfer, le purgatoire, c'est-à-dire il n'a pas d'argument réel pour expliquer effectivement pourquoi le pouvoir, avec 1000 milliards de dollars, n'a pas arrivé justement à redresser l'économie nationale et à produire des nouvelles politiques et des nouvelles stratégies pour le développement économique et politique et social. Donc, à défaut de manque d'arguments, il n'a pas trouvé d'utiliser que justement les attaques contre les députés. Et je pense qu'il s'est rabaissé à un niveau très très bas en utilisant certaines agressivités et certains concepts qui n'ont rien à voir. Lorsqu'il a dit par exemple la politique hypocrite, l'hypocrisie politique, moi j'ai l'impression que la démagogie politique et l'hypocrisie politique, c'est ce qui a caractérisé son discours. Du 3, je pense que c'est une manière c'est-à-dire de s'imposer. Il n'a pas trouvé autre chose pour s'imposer et expliquer aux gens que de dire que je suis l'homme de la situation, donc je maîtrise tout. يعني مثلا بوشي طولت لا ميور امكان كرا سوتو كيصحاب السبور الفوتبول لا ميور اتاك لا ميور ديفونس لا اتاك يعني الى زاتاكي قبل ما الى ولا Tout à fait, Salim. C'est ce que je viens de dire à l'instant. C'est-à-dire pour lui, pour s'imposer, il va rentrer dans l'attaque en disant que je suis l'homme de la situation. Et pour dire que je suis l'homme de la situation, il n'a pas trouvé autre que les attaques. Il a attaqué les partis politiques en les appelant de partis non civilisés. Moi, je pense que c'est une dérive. Il n'y a que le peuple qui peut justement faire monter un parti d'opposition à le faire descendre par les élections transparentes. Donc, ça, je pense, à mon avis, qu'il s'est rabaissé. Comme je viens de le dire à l'instant, du 1, il est dans l'incapacité d'argumenter. Du 2, il n'a pas trouvé autre chose à part le fait de dire que je suis l'homme de la situation. Du 3, il a utilisé l'attaque contre
c'est-à-dire ceux qui étaient contre lui. Et je pense que lui, son discours qui est vide, c'est-à-dire de réalité économique, qui voulait imposer certaines situations, moi je pense, et je peux qualifier Salim, que son discours c'est un forcing politique contre les institutions de l'État, contre les partis politiques de l'opposition, que ce soit radical ou organique, et bien sûr pour s'imposer dans le peuple, pour dire effectivement. Encore pire, il a parlé même des opposants, ces dernières années, ces derniers jours, pardon, et il les a qualifiés de tous les qualificatifs pour dire effectivement que sa façon de dire et de se justifier, c'est de s'attaquer à toutes les personnes qui sont contre son projet. justement مش بويس تهضر دا فوقني الى كريتيكيه فكذكر لي بارتي كيف دينار سما ونسن بصح تصيك فهمنا نواتن بصح نذكر برا البرلمان ولا شيء ذاكي بالك يعني بكروح وكذي كيف نيك صار طالب من بالك الماده 102 وكذا كاين ناس على كل حال هضرت لكم هو ونفكر زال ونفكر ثم الزوط يعني لا فاسون دو بارلي افيك دي زوبوزون بوليتيك وكذا كاع لك سي ديجا الجيران نتا مكون يسال الحق دي الناس يسيه هو انا مكيتي ولا تفرنتي تموتنا بصح انت الى تريزي بالك ام طون سنين يعني ما سمعنا لكمش وما عطينا لكمش يعني القيمه دراني la façon de parler avec les opposants politiques. Céline, le philosophe français Jean-Jacques Rousseau, il disait que lorsque un homme politique n'a pas les moyens de sa politique, il va essayer de détruire les moyens de ses opposants. C'est ce qu'il est en train de faire, c'est-à-dire l'opposition à l'extérieur du Parlement, que ce soit représentée par des individualités, par des personnalités politiques, par des partis politiques qui ne sont pas représentés par l'APN, ils n'ont que le discours politique pour justifier pour développer un petit peu leurs idées. Donc ce qu'il est en train de faire, c'est de détruire les moyens utilisés par l'opposition à l'extérieur des institutions. Bon, je ne vais pas citer des noms, mais le discours en dehors des institutions, aujourd'hui, il explique une certaine radicalité, oui, mais il explique aussi que la situation elle est très dangereuse, que l'impasse elle est très dangereuse. Et le point commun de ces opposants à Salim, c'est qu'ils disent que le seul responsable de la situation qu'on est en train de vivre, dont on est en train de vivre, c'est beaucoup plus le pouvoir, parce que le pouvoir, depuis pratiquement longtemps, a utilisé la rente pétrolière, la corruption, les relais, et malheureusement, aujourd'hui, cette opposition à l'extérieur, elle a une grande partie de vérité, elle développe une bonne partie de vérité en disant effectivement qu'il y a 3 ans, 4 ans à Salim, le gouvernement est carré de l'Algérie à la Californie, et après 3 ans, on entend Hamdi Yahya, je vais Jahim. Donc, ce qui fait cette opposition, elle a une grande part de vérité à l'extérieur lorsqu'elle produit un discours politique en disant effectivement que le pouvoir en place est le seul responsable du purgatoire qu'on est en train de vivre et qui est le seul responsable de la corruption généralisée et qui est le seul responsable de lapidation des biens publics, effectivement. Donc maintenant, qu'est-ce qui reste à Yahya, il lui reste de trouver un discours démagogique et d'attaque pour dire effectivement, comme d'habitude, ça a été toujours le cas. ما بوزنا عليك قم كانوا كدي مور شغلي في الدغال عرغورك سيغاك مثلا ربي عبد الرحيم وقيلوا مدبرون مالو قيل السيقطا يقلنا كودي سيف قيادة سي ربي ازوف لك السلام عليكم ازوف لك مثلا ربي يعطيك الصحة مثل ذكر الناس كذا مسعود كان مثلا ربي دغال او كذا كيف تمثل تاعي انا نحنش تدمسا سورتو يعني انا كل حال انترفونسيون كنحمدو يحيى دكو حريشاكي انتدم سايناك يعني إفداتي ديناك لا غالب اللي كسنا فرغيث هنايا وندع على كل حال كنا اللي خدامن الجزائر لافان اوت ساعه غير 50 مليار دينار ديال كاسينس يعني ولاش بور ان بيين 42 مليون الناس ما يعني لا بوبولاسيون هناك نساعه غير 50 مليار ومن بعد على كل حال هناك كراسا لي تاكس ماشي طاح كثار لا 14 سبتمبر كي بصح شيني اون طونك سانديكاليست اون طونك يعني ذا خدام الشيطانيه في زرفاني خداما مش كتصدق ديسكور ما كاين لا غالب اللي كاس فرغيت il faut pas demander le ciel كتوانا شيني عندي ديسكور ماك
الصحة دونك نوصل خيرات الفلاحين في المسلمين كاين فكراوني بالطباعة المغاربية فكراوني يخدموا بالمغاربية دونك يحيى دابور بنزوير داتني ديسان بوتفليقة لي بارتي بوليتيك تنازين في تطبيق برنامج فخامته اللي قدام ويحيى ميزان النزول شو اين معروفين انه يعني ويحيى الشرس رجل شرس كي يتسمى رجل ذو المهمه القديره شو تلاقي الحاجه ويحيى قاسم قال قاسم الدولين لا ديجا اون طونك بريمير مينيستر يبين اذني عندها يعني الشرس ضد الطبقه العماليه ممكن يتدافع في سياسه بصح كونوا مسرابيا كونوا يعني ترى ما كنا سانديكاليس درا تقد معنيه وكنت خلصنا داس الوقت هذا ما شهرين ونكون خلصنا راه توريناك هذا نوفمبر الحمد لله هاني غراس لا سوليسيون دي بو لا برونشا بياكي هاني لي سور دي موان نوفمبر صح تقد ما في الشهور تدي لحون ما ترى ناوض ما الشهريان اللي بينون تصوت ترى وكلاش حاجه ويحيى ميزان يتهدد يروح الطبقه العماليه وكنا ساعتين برنامج الدوله اين يدري من ولا شي من يخدم 18 خدم دونك كنت سمارا يمكن فينا لكن الدنيا يعني يقدم الدينار الجزائري كان اللي باغي يخدم كاين في لا ديفالياسيون بالدينار الجزائري اذا ديجا تغلي القيمه شو القيمه راه لا ديري 1 اورو يدير 134 دينار الجزائري 11 درهم 11 درهم ماروكان يجوز دير 9 دينار تونسيان دونك كاين الحاجه اذا ويحيى ديجا مشهورين قال البنك الدولي العالمي ينعيد في دي ريفورم ايكونوميك اون الجيري ويحيى يطبق دي ريفورم ودبلانتنا في الناس يخدم وينا باسكو كان سي ان باترون دونك سي نورمال يخدم وينا وقال لنا ليكونوميست احمد بن بيتو en 2011 ينبه في لا سيتياسيون ديال 2017 من البروبليم عندك دان كوتي انفعوا قرض ازمه ماليه لوتر كوتي نمسح الديون نسمح الديون يسمونا على برا دونك نغادي دابور عندنا نجريمن يطلوني لها ثاني واش كان لها ثاني عندنا 100 و 500 مليار دولار عندنا 75 مليار كريدي بانكير انفيستي ديال لي بروجي شو لي ريزولتا مدفن دونك سيمكن السياسه يحيى اكثر ذاته بصح الجنرال المسراب يعني تسد يعني فكاد بالك الاخبار الصفراح المزمع عندنا الصفراح يعني ان شاء الله لي سوبونسيون ايف كي الزيت يعني وكذاكي القيمون مارغرا لا كريزاكي مارغرا الخصاص صورديناكي بصح نتحزن لا ان شاء الله ترى اتكفو يونيتي نخدم يونيتي المدى 2018 بصح المدينه ترى ني فون با توشي لي سوبونسيون يخدم يعني المعاونه كي الجزائريين حاجه الهان صفر حيكون شي دني الصراحه باسكو انا نعلم بلي لي سوبونسيون لا الانسان يتعلم زين كاين اليهود الانسان يتعلم زين دونك on aimerait bien اي سوبونسيون اللي بريفي باسكو ما سوبونسيون باغ اكزومبل الفارينه على ماجوريتي ديسو يتروح على لي جاتو لي جاتو شحال كنا في مرات من سوبونسيون اي كي كما قلت كما يمكن ودي قيمه هذه كاين تعارى لي كومبوزون اللي سيفيك لي كومبوزون دي فيتامين كتروح والدياوت والفرماج اكسيتيرا دونك يقيم امان قبل ما تمشى الكولورون يقيم وين اكثر كنقطه تاع الزهر تربح لي فيتامين ولاش اكثر اي سبورتيف مرضي اي سبورتيف تاع ايمونتور باسكو ديزولي دونك تاع الكالسيوم اي كيما سوا ديزون اي كيما يستعمل اللي ديبوزيت دو كالسيوم تاع الكالسيوم
اخدم يدخل دي زامبو sur des entreprises. انت نخدم كل شهر 9%. يجي 9000 يكون 100000 بار موا. غادي الكيرانيين نفتحوا في نوعيه شحال يدخل لي في الفرنسا كاين شحال يدخل لي في لي زامبو. باش تشرط الخزينه الاموال العموميه. ترى كنو ياك متربيه مسربيه ترى مسربيه تنا احمد يحيى في كايون يعني ناون دو لا سيتوياسيون ناون دي سورد نخص نسواطاس اون في اون كريز يعني اون امباس بصح الحمد لله بفضل يعني كي ننسى القوانين قد يبون على التكنيك قد تجد يبون بلونشا بيين ان شاء الله هانونا غاليه راه مازلنا في دارنا كوني تورا ان طونك سانديكاليست تخمم تورا فوزكا اشو لي بلونز اشو لي زاكسيونز ما تخمم هل مشاور موقتي سانديكا باش تشاوم ان فورما كي قوان باش تصاوض الصوت نونا انا مدبرنا كي مالكا لا سيتياسيون كي كوارنا مازال كنا مكوني سافريديس مكوني تفافريديس ومالكا كي دنيا لي ديفيكولتي كي تاش نخدم ثمرتنا كي دابور كاين حاجه باش نشوف نغد اي يقراو الحياه الديسكور ديال البرنامج يونس ماشي باين عمل يخدم ويحيى تفرعتي تخلينا في العمارة نصل ils sont des patrons نغد بدي ويحيى سي ان libéraliste sauvage donc il défend le libéralisme sauvage. Il veut vraiment qu'il soit carrément le social. قال بسم الله ونوري يزمير نارا هذيك الياورت وري السكاره انا كيني اون طونك بريمي مينيستر كي يكوع كي بحث تبعت كاين لابليكاسيون يخدم انتورا باش ناتشوكس نبغي لا تلفزيون الى قد 16 الاخصائيين فيما يخص تسيير الاقتصاد الى قدر الاموال المنهوبه والمسروقه الى قد ذنوب هذه المحور البناء الاجتماعي الحقيقي والفعال كندير على الحضانه كل الشركاء الحقيقيين ماشي كثير وين راه اقليمين وين راه تصرف ما بوتيس بور فوتي ولا الى الخدمه بصح هذه ان بلان بصح بور سوفي لالجيري ماشي باش تسوفي لي زونتربريز دابا نكون دابا كنكون النوني انا نخدم الغني يرنو بالغنى يونس والفقير يرنو بالفقر يونس يكون واش نخدم مسراب يكون واش نخدم تو لي سانديكاليست تاعي هضره شو الرول تاعي اللي حالم تاعي les vrais syndicalistes, à chaque fois, à chaque fois, de dénoncer les syndicalistes, soit les criminels, dans la justice. Donc, je suis مثل لا حاجه يمكن انواع الحكومه بالله هذه شويه شي شهريه نخدم يمكن نمشي سماره يبرزان لا نفهم طرق ندير يمكن انا حسيت أفضل. تالمير تيجيك مثلا ربي يعطيك الصحة. والمملكة والسياسة إنه يحيى سيتيون بوليتيك دو ريبلاطراج. ريبلاطراج تالمير تيجيك ماس ربي عبد الرحيم وقيم تبانون مالو راسي قاطق لأنه كودي سيف قاعد هذا غالارك مثلا محرز بويش هسي محرز سيراس دا أنا حرش قيت سرتيت نهضرت فلس منا قاطاس سوا أين عندنا كأحمد ويحيى عطاسي تفنا ولا قيل لا غالب باقي نس نزراه كومن تايت فإليك دافو سكوسمي لي جونا قلت ناس سكوسمي تفن يدلونا كاس ننا أحمد يحيى ذا ممبر دافو تمورتنا يكشم داخل البوفر تمورتنا تراكي قال لا غالب لا سيتياسيون سنه بوضعني لا غالب ولا شلي ولا فرقت لي كاسنا شنو مكتورا عن ديسكور ماكي هضره سي ان ديسكور كي بو راسيوري لا بوبولاسيون باش وتقلقنا انا الكونترير يعني سا انكوراج لي غاشي تورا هذو قاد نفوز كنس Oui, Salim, c'est un discours qui va rassurer, mais qui va rassurer le pouvoir. Donc lui, son discours, c'est beaucoup plus destiné aux éléments qui constituent le pouvoir et il veut les rassurer. Donc tout le monde, y compris les gens du pouvoir, ils savent pertinemment que Hamadou Yahya, c'est le dernier représentant du pouvoir. C'est-à-dire, c'est la dernière pièce. Ils ont des solutions pour... c'est-à-dire pour assurer la pérennité du pouvoir. Mais d'une manière générale, Salim, il a connu le discours de Yahya avec deux lectures. La première lecture économique,
Bon, je ne suis pas économiste, mais en suivant un petit peu les analyses des économistes et des spécialistes, cette démarche est une démarche suicidaire, c'est-à-dire faire appel au financement non conventionnel, c'est une démarche suicidaire, et que les comparaisons par rapport à la France, à la Corée du Sud, les États-Unis d'Amérique, c'est une comparaison qui n'a pas de sens, parce que le centre de comparaison il n'est pas valable. Donc on ne peut pas comparer l'Algérie à la France et l'Algérie aux États-Unis d'Amérique. Pour dire effectivement que son discours, le plan économique, il est rentré dans des contradictions terribles. Et je peux te dire, ça c'est ma propre analyse de Céline, que le pouvoir, il avait une deuxième proposition. J'en suis sûr et certain que les membres du pouvoir algérien, ils l'ont discuté à l'intérieur, c'est-à-dire faire appel à l'endettement. Mais qu'est-ce qui a empêché, c'est la question que je me pose, et je vais vous donner une petite réponse. Qu'est-ce qui a empêché le pouvoir algérien de faire appel à l'endettement extérieur, en particulier la FMI et la Banque mondiale? C'est pas pour des raisons économiques, c'est plus pour des raisons politiques, parce que certainement, le FMI, la Banque mondiale et le Club de Paris, le Club de Londres, etc., et ils vont imposer, en donnant de l'argent à l'Algérie, ils vont leur imposer des changements politiques. Et j'en suis sûr et certain que le pouvoir algérien aujourd'hui n'est pas prêt à faire des concessions politiques. C'est-à-dire qu'il veut justement rester et gérer l'Algérie avec ce qui reste justement du pouvoir algérien à sa tête, Ahmed Yahya. Deuxième lecture, c'est une lecture politique. Moi, je peux te dire aujourd'hui que le pouvoir algérien n'a pas d'argument pour rassurer la population. Au contraire, la population aujourd'hui, elle est en train de vivre les séquelles de cette crise économique, et le pouvoir n'a pas trouvé autre chose que deux discours. Un discours de terreur en disant qu'on ne peut pas vous payer vos salaires, et un discours c'est-à-dire soi-disant d'apaisement, leur dire ne vous inquiétez pas, la planche à billets, elle va régler le problème. Mais d'une manière générale, il faut vraiment voir les choses. Qu'est-ce qui pose réellement le problème en Algérie? Il y a un problème politique de légitimité du pouvoir et des institutions de l'État. Deuxième problème, c'est un problème très sérieux, que le pouvoir algérien aujourd'hui n'a pas les capacités de faire le bilan. Le pouvoir, j'aurais bien aimé, quand les députés ont parlé du bilan, que Sedlak doit faire son bilan, que Ahmed doit faire son bilan, que le pouvoir algérien doit faire son bilan pour expliquer aux Algériens comment les 1000 milliards de dinars milliards de dollars ont été déboursés, comment ils étaient exploités. J'aurais bien aimé entendre Ahmed parler de l'évaluation et du bilan, parce qu'en Algérie, nous avons un problème très sérieux, c'est que le pouvoir, il fait ce qu'il veut, parce qu'il est dans un système néo-patrimonialiste, c'est lui le chef, et le peuple, c'est pour rien, donc il n'a pas fait le bilan. C'est un problème qu'on est en train de... C'est un problème troisième élément qu'on a rapide de Salim, c'est que le pouvoir, il va utiliser juste rapidement, il va utiliser malheureusement l'affaiblissement, c'est-à-dire affaiblir l'opposition et la société civile pour imposer cette démarche politique et économique. تنميرتك يعطيك الصحة مثلا محرز بوش وقيلا مكيد هذا مغناز الساتيت ناس المذا عند السداويت إجلان كودي سيف قايدات ما تنسى فرحم قارنة ذا داغا أنوفقاو النظام مثلا عباس بالجودي مس عباس جودي وكذا مغناز الساتيت إجلان كودي سي فرنسا مس عباس بالجودي أزول فلاك السلام عليكم. أزول سلام القرآن في اللعبة. سلام فلاك سلام ربي فلاك مثلا عباس يعطيك الصحة. مثل هذوك الناس كي تمزود كان مثلا هضره يسوهميك لو طون نحمدو يحيى بارابور لوبوزيسيون لاغريسيفيتي ادي سفانا كي مقال كرا لي بارتي دوبوزيسيون بلا ما نادي اسماون بصح انت ذا ندي ذكرى لي اسماون بصح لو طون لا فاسون دي يهضر فلاسن يعني يعطي يكسوهم سورتو الحاله انت اش نكون يعني اللي غاشي تحوس بالك على بيزمون تحوسنا في ريكونسيلاسيون انت يوصلك صح في كافر نقي هضره سوهميك واش السبه شي لا شونجي دو طون ماك نو يسوى ما يحيى يعني غلافه مزورو يعني ديسكورينيز ماشي لا جديد ماشي لا مايلوز غرز 20 سنه انت ديسكوريني ديسكور سادير لا بروفوكاسيون لا يعني سادير سان ديسكور لا بروفوكاسيون هي قلتيها ديتورا في شويني ديتورا يعني يعني في الفون سوجي ماشي الوي في الناس يعني ولاش لوبوزيسيون ما بنات يعني لوبوزيسيون
الجزائر ولاش لوبوزيسيون. لو كان يزلي لوبوزيسيون مصلح ونسوى ترى واش نتكا نسوى ترى باش يعني سيرتي سنان وترى ديسي 3 موا يعني 3 شهور انذر البرلمانيين هذا ديباتري c'est-à-dire programme différent gouvernement يستاذ سواتارا المسيحيه ديالي فيمينيست سي با ليجيتيم في غيرها لا ماجوريتي c'est-à-dire لا ماجوريتي كذلك البرلمان صرف من دم دونك زيني يتورى اولا يستاذ باش ديتورني c'est-à-dire غادي ديتورني لوبينيون يعني بوبليك صح يعني في لو فون السيدين ماشي لوبوزيسيون سدوا الصغير هوني يعني البريزيدنت ترى في الوقت يعني كويس تربح الوقت اذا راني راني صوت والهلاليني وانا يعني اختلاف لا شيء لاش بروغرام سي سيبل هذه تاعنا بروغرام ولاش ديجا 20 سنه يني وديو برا كيردير لي سولي قصار يا دقائق بزنا كاترو يسنا دو فينا لي سوليسيون اسمي صرف شحال ميل شحال 100 مثال يمكن تسبب لي سوليسيون يعني تاخريت من الدوله تفرق فيد دونك الناس يعني هو لوبوزيسيون ولاش لوبوزيسيون لو كانت في لوبوزيسيون لو كانت تستحي لوبوزيسيون السيد وتروح على وفق المؤيدين وتهضر وهيديك ماشي لاهين ماشي البروبليم ولكن هوني لوبوزيسيون يعني يتقارن لوبوزيسيون بارونتيز كانت لوكازيون باش هذه تعدي كانت لوكازيون باش يعني انسيتي دونك لو كانت يعني اسمي لنا لوبوزيسيون شويه لوبوزيسيون 98 98 شفت الشباب مليح يعني قبل ليزيليكسيون بريزيدونسيال لوبوزيسيون مرني يتخلى يكون با هذه لين تاكل سي با نتري اورغانيزين بريزيدونسيال بصح يعني دوغا الغفق ديك السيني ولاش لوبوزيسيون ولاش لوبوزيسيون بصح الجهه نظن ماس بالجودين دا نتساد الجهه نظن يهضروا دا فيها يمكن هذا يعني النار تمست مورتنا ليكونومي يعني صح قال اون اون تران دو فيفر اون كريز ريال توار سواطا يعني تي سيغي لا كلارتي كيد كومون لا ديكي لا سيتياسيون يعني كوس كي ديف غراف وكدو دي لقد ناتي ديت ولا شي صوت ديان دي لي كاسنا فرغيت لي كاسنا ساقل 50 مليار لا فان اوتي قاعدان يعني تيد سكا لا سانسيريتي كي مازما دينا نحمدو يحيى درا الحاجه الهاني لا قتورا عندي ادنيني لا فيريتي لا قاديني لا فيريتي الى الحاجه فيربا ولا جينس نو ماشي لا سانسيريتي اي دي قرا كاين نانسي لي تنكون depuis 2012-2013 قضيتي لي سبيسياليست لي ديكتور يقداش الترديد يقداش الترديد الان المسعف تدور الحيط ديما رني تخدم على كونسيدراسيون ماشي اللي يدخلها لا يدخلها ديال ساكتيني باللي فوق ينزرا تاع الشكل ديال كروت يخلع دونك تقلق ريسبونسابل اقلق ريسبونسابل دونك تي ريسبونسابل كان ديجا البيلون انا نديروها اللي يدير الثانيين دونك فو تقدم ديال باش تصاوبوا تمر داير دروبي دو سوليسيون مي وي ولا شيء اديني ساعه لا غتسدو مي مني ريسبونسابل دونك تكونوا ريسبونسابل دونك تكونوا ريسبونسابل الا قاتل اقلاو فشلم المهم انا مساير لا ديمقراطيه تاي تقدود ونيك فشلن كواي من السلطه اديروا دو سوليسيون ادي روح هذه كنتقي سونيتني ماشي حتى صافي 20 طون تسولي ميم ديسكور c'est-à-dire 20 سنه لو كانت تغاد ميم لي ديسكور من 97 نغ ديسكور من 2005 نغ ديسكور 2008 سي لي ميم دونك باش تبدا برك لي كونتيكست c'est-à-dire يمرني شويه لا الزرين السايني ولاش دونك السايني يسون ريسبونسابل يكسع المسؤوليه فرانس في شكايني باغي تايني يقول الامور دونك لو اما يعني باش وسان شويه تصحيح كيما انت اكدينا خويا انا نروح الجناب كاين سيدي ولي اثنين بالك داول الحاجه اللي راكن
تنميرتك مثلا عباس بالجودة يعطيك الصحة تنمير تم قرات وكي أمكن هذا ما غنزي ساتيتك لأن كودي سي فرنسات مثلا راه داغ نفكي وسرفان نفكي نقالو وساقيق مثلا سلمى بن عدي وكذا نغمسك لأن كودي سي فرنسات سليمان أزوف لايك سماعكم زولا سليم زولا كويت تسمح لي تزارات المغاربيه أزوف لك مثلا سليمان يعطيك الصحة إيمي قبل تيرا ساقو كذا تم زود كان مثلا سيما شي بعد فداو كذا كيف تمثلت يعني أنا المصالحة سمعنا كذا أنا فلاس أنا الجوال نحمدو يحيى الناد يعني وقد يقولك فهمنا راه اشو خدمه كثوره سورتو لا برونشا بيا كاع انك عطاتو تيفهمنا راه تاشي تيوغين بصح ان شاء الله في كتيد 3 سنين 5 سنين اتولي من الخيريس انك وقد يقولك كثوره وقد يقولك يون الوقت المصالحه نزروالهم بعد نبود في الاقامه بعد ترى استعرفن المصالحات بود الخير بود الامان الجزائريين مره تم زود كيك شي ورا المصالحه قلنا على كونسولاسيون كي صح بود الخير بود اشو اسير متمورتنا اسير ميل جزائريين يعني أكا سليم ترى من سيد في المصالحة هنا في لا ريكونسيلاسيون ناسيونال بلا شك تصلح حوايج قد نفذر اشو كان السكي ماشي تقولي تاهل اشو كان قد نيلي ذاك الجزائر سيدير سيدير الشدات ساديس ولا كان زامك ذوذم شو ذوذم ديفكا الحمد لله سلاوس اللي وان ميديا إتما تخصين يعني كان تلاين قسيحن مجال تما تخصين تبدا إتي صنف غافسين وزالت يا تم الطرفه تما تقسم تم الطرفه ياك تما تقسم مديريه شو ديك من المصالحه ماذا قلنا برومي مينيستر يشوف اول قسيحن قالت ما تقسم خاطر ما تقسم لحقت لي غير تغونجو تسافي في الحكومه تغونجو اي دي بلان الحكومه دونك ماذا قلنا السيده في المصالحه لا ريكونسيلاسيون ناسيونال هي كاتيلي دابور لا ريكونسيلاسيون هي رودافو ذو حدود هي رودافو لا كلاس بوليتيك اون بارتيكولير هي تبع تقسمت اسبوشتاكيا امسلايين يديك حمد يحيى يبغى يساعد دي تسويع في مثلا بضع الحديث ما كيميا لو 31 اكتوبر لو 31 اوت 2017 نسعى كان 50 مليار دينار ديال التريزور بوبليك دونك دا تعرف باللي ثورة يبوض غير السواع تقول الجزائر اشو كان نستقسيو من بعد يمكن كي ديفكا حمد يحيى شو دي قيمن الديالوج ناسيوناليتي كستوتورا ما ضرب باللي كيف كان تما يكسد يوسد الكوفرن تما دقت على دغال ار سي دي حماس بوكروح كسد شو دينا تما نظام يسكافو شي وقت كان غطب على المشاورات كي يبوي لي سليم الجزائر نغادا بويا يبغى تسويع كي كان يخلنا كاكاسولا ايوا كنا يهجي ورقيني خاطر تولا ما تروح على الفون ما تروح على كونفونسيون انترن يعني كان تمويل التقليد ديالنا يا كنت تسبوض لا بلونشا بيا اكسوالي باللي سوليسيون خرسوم رقم 5 يسكواسين كذا ما لي زيكسبير قام باللي ابريد كيتبع الحكومه لابريد ادياوين داو سو يسمو تدياوين ابريد ونكرزانا يسمو دونك ولا الحمد لله حاجه دونك مالكيني الحمد لله حاجه كاين نطبق اهل سلوين تكدودا ايا درادي تعاون تولا يبان شو اذا كاين سلوين تكدودا دونك اتاي كي مره ما مثلا سليمان يعني ريكونسيلاسيون ناسيونال الا قد كنا يحق السنين دايرين مي ثم تا القرار هو كان on va l'exclure de la table de dialogue. Donc, la réconciliation nationale, c'est une vision sage كده كتعلو مرة إداريين لا تشكرا أو تشكرا. ثلاث مسلتنا نجمتنا سليمان عطاس وجه كتاب أنا كذا تمثال نجي يعني هذران فلاس تمثال المحاسبة ثمورتنا وجي يعني ذاك فلام قناة ثمورتنا تونس يهضروا ديناك لا غالب هي كذا ولا جي دينا الله يبارك يعني لو كان لنا سعودي بصح لا غالب خاطر واش سعودي يعني هناك فرغت لي كاسنا بصح اغفل مقارنه دنا شو السبه اشي من بضلي حلاقي شي يعني طوال ضغف لاقي يعني توالات يعني ترماركات ضغف لا مقارنه مورتنا ولاش محاسبه ياقي 5 كيوان بصح ولا شو انت حاسب انه قاعد دانا شو الله فوط شي من بوض 50 مليار دينار داخله كاسنا هكا سليم قاعدين بليك الجزائر توايز النار وني داني السروت ويا شويه حاسب نوايض خاطر اسمالا نسعو اني تاج الدروه السني اتي لا جوستيس كريديبل اتي لا جوستيس اكساني قوانين حاسب نوايض خاطر ما صوتوا لها غير السوايع تنزع
20 ساعه كان 50 مليار دولار دلن 1000 مليار دولار نغيه دلن خاص ما داك الحمد لله حياه سيدي ما نكون نستفهم دي الشعب نو ياك السجا الشعب ياك لي زار نديرو غير سورديين ونتا هو يحاسب الوايض خاطر دونك مازال تيزير دون ان سيستيم اوف شور دون ان سيستيم ديكتاتور كي هو السميات وتيا لا جوستيس واش يحاسب الوايض خاطر يكون في المحاسبه هي شكيب خليلي قلان يا كان دمن انا غلبت نصه الوايض كي ديك الشمس 4 يشمت سو طابي غاز كوا الجزائر واش يحاسب الوايض دونك الجزائر سليم دونك اون با فوندي اون با ايريجي ان ايتا دو الضروه ديال الموحد الممثليه غا لا جوستيس شحال تواغيني قاعد شحال دار لي صوردين دار لو تروت اس او اس درنا لافير نصون تراك تمزور نصون تراك تيسنات دونك تي كيما راه سليم تمشي تساكير وكيك حكمنا كتولا اكتفون الحكم ل 62 غاتولا كطريقه نعلم بالليك لو ريجيم ديالها ميم سي يدير البرومي مينيستر سكرتير يروح الحمد لله حياه كدير سوايض سي توجور سي لا ميم شونسون كي تور دونك سي بور سا واش لا جوستيس خاطر يكون في لا جوستيس ياس الواي تيجود سي ما ديتي توحاسب ما شو دنا قوالدين انا بالك توحاسب فاش شحال خاطر سميت لا البحبوحه يصور دينا كنيا سمي لاني صور دين زياد الشمد يصور دين بقرحان والله مي صاربي لو في مي جات الشيول ما صح خاطر ترون زرا ذا شو كران دونك حتى هي كيميا دونك اون باني اني دو دروا ولاش لا جوستيس الجزائر اسقسان قالوك مثلا سليمان بن عداد وقال توجور هو ولا نحبدو يحينا ديون بولك يمدي هضره ف انا في حرش تخصيم توقي وكيف انا جيب بصح فان اقلان فرا البرلمان دينار سماون بصح عطاسيك فهمنا نوا دي هضره كاين ناس انا وكذا هضرتي يهوى يعني نكوني ما نسمعوا لكمش متسكر هذا مزوط انا عندي سكوره ماكي هذا كمان البرومي مينيستر تمورت النار اذا ما تقسيم ثاني يخالف الراي لكن كنا ما نسمعوا لكمش يمكن تفهم داك الشيء يعني تمثل تماكي يعني الديسكور كي كان دا ويش تعريف راه في الجهه النظاميه وش نتسكر القيمه ناس هضرت نكون يوان كيني ونسل غير يعني اشد يقيمون توران ديالوج غير الجزائريين يعني دنيا انا اكثر من بعد مسلين قصي حني ديتكا خاطر اتصل تغمشا يدوال يظلي انا ساكي الصلح كاع سليم ايزون اوتيليزي لو تيرم بروفوكاسيون الحمد لله حيا لا بروفوكي لا كلاس بوليتيك نوتامون لوبوزيسيون ولا كيدي مسلاي الناس يتروحوا السوابوراني يتسوايد يقصد عيناني فهمتك بليك نور الدين بكرو يكساولون منظره باللي كي وكان اجود ادي كاري وكان يخدم تيلاس يوصل وتاكي كدرا ديال الجزائر الحمد لله حاجه لا تسوي على الميديا راه بدي كابون داكسيون كيف كاسكات لو برومي مينيستر لا يوتيليزي كاسكات دالي دور بوليتيك يعني تمثليش دبر له يعني ندير كيف تسالي نبدا واش وزاريس ولا شي ديك من تورا بمسلايني يا كم غرطب لا سيدي ما يكسر ما تقدر ندير شي ولا كاع عرفت ما تقسيم طالما كنت ما تقسيم لاحقي elle va contester contre la stratégie du gouvernement, contre les mesures prises par le gouvernement. راه فيا كاين حاجه كدير شي قستيحل يدور داروري سيدي كالنظام اذا ما تقسيمت يوجدوا دو سوماسا زي جنتورا الشده اتعمق الشده اتكمي ودي كيما مسليتورا يا ما تقسيمت البوفوار شويه بليك سي اون نوفيل فاي دو روت كي سون اون تران دو سوفرير اونتر البوفوار et la classe politique, notamment l'opposition, خاطر ما ديت كيما خاطر يمسلين قصيح مليح واش تعرف انا سوا ديزون لوبوزيسيون الوغ كو تاكل الحقيت كاينين شي ولد كلامو غليني سمتي هضره سليمان واقي بالك هضره ما ولا كي بالك الديبي كان ان الحرب فرانين 2019 بالك هذه لونكور ان ديبا مقران هذه لي دي زاتاك امتي كذا كارز ذات انت شو تولى سليم تولى بلي كوساني يدون زوج سنه يصعب مليح غا في الجزائر زوج سنه فيركانين خاطر الشدات هذا مشى تسوق ناقص يفوتوا القانون التجريم تجوج ل 18 ادياوين بلا شك زيادات الجزائريين سينا كاين من الشم جونفي 2018 بلا شك غادي يبداو ومسلاي غتبراني جوج ل 19 خاصهما وين تحكم لنا كثوره وكي يحكم لنا كثوره بدا نسيتو راه غسالين بدا نسيتو راه اهدين سنه بريبارين ونظر شد كنا كثوره خاطر
ولاش تيفراني تحقانيين ذي الجزائر دونك خاص ماذاك لا يروح عبد العزيز بوتفليقه هاد ياسيوني تكاسش في عبد العزيز بوتفليقه هذه كمل كان ديكوفري ذيس خاطر يعارى سليم يعرف ما انما كرسي يعارى يجي فيا كي قلنا ذي الجزائر الامور درجنا ماضي سورة براكين اليورا امبراد فير لكن تمولينو اليورا امبراد فير قال لوبوزيسيون ياكو ذو البوار اتي بدون تسراني كي تغيواني ناس 23 نوفمبر 2017 مياك نيفويه اين بريك يا اكدود بلا الشك ذي سوفر زياده السوا ما يحازني سوفر سينا كاين يعني ادخلوا الساعه مقرنا في الجيب تنمير تيكاك مثلا كيما راه غاسالين يشود غير الثاني جوج لابوس 19 يكون شادني كان السلام الخير كان الجزائر حتى منظره تسمع لي شباب داكيا يعار مليح الحاله يعطيك صحيح مثلا سليمان بارك الله فيك سليمان بنادم كي نشر سليمان كان شراد ديفكر بالخريط مرتنا تنمير تم قرات افت مولاي قاعد في كذا شكاطه مثلا ديش من ساكيك مثلا محرز بويش مثلا ربي عبد الرحيم عباس بالجودي وتسوار بيان سور كي مثلا سليمان بن عديت مثلا قدرت كرا بوهي البوستة كون شكراطاس ايميت قامو كنا قمنا ربي والسلام عليكم.